العظمي القوات المسلحة توجيه التعامل مع أي عربية مسلحة الآن. والله سبحان الله.